እዚ አገልግሎት ቴሌቪዥን ኤርትራ መደብ ለል ተባባቲ ሰላም ከመይ ጥቅሚ ኩብራትን ኩብራንን ናይ ሎሚ ትሕዝቶና ኣብ ኢደ ጥበባዊ ስርሓት ከተኩር እዩ። ኢደ ጥበባዊ ስርሓት ብቕልል ዝበለ መንገዲ ግን ከዓ ዕሙቕ ዝበለ ትሕዝቶ ዘለዎ ዝተፈላለየ ዝርዝራት ዝሓቁፍ ምስ ፈትሊ መርፍእ መስፈ ምስኡ ተኣሳሲሩ ዝኸይድ ድማ ናይ ላኻን ውፅኢት ላኻን ብፈትሊ ዝስራሕ ዝተፈላለየ ናይ ሪካሞ ዕማማት ድማ ክሓቁፍ እዩ። ኣብዚ ኣብ ስቱድዮና ድማ ሓንቲ ኣብዚ ሞያ እዚ ተገይን ካብ ሰርሓ ስነ ጥበበኛታት ተረኺባ ኣላ። ይርጋለም ፀጋያ ትበሃል። ይርጋለም ፀጋይ ዝያዳ ኣብ ጓል ሻምበል እያ ትፍለጥ። ጓል ሻምበል ኣብ ኢደ ስራሓት ብፍላይ ድማ ናይ ጎልፎ ውፅኢት ፈትሊ ዝኾነ ዝተፈላለየ ስራሓት ተዳልውያ። ብዘይካ እዚ ድማ ሓንቲ ካብተን ቬሎ ኣብ ምስራሕ በፂሐን ዝርከባ ስነ ጥበበኛታት ና እያ። ተመኩርኣማ ፍርያተን ምቕራብ ጥራይ ዘይኮነ ንዘለዋ ፍልጠትን ክእለትን እውን ኣብ ዝተፈላለየ ግዜን ኣጋጣምን ንዝተፈላለያ ደቂ ኣንስትዮ ኣብ መምሃር እውን ትነጥፍ እያ። ናይ ሎሚ ትሕዝቶና ኣብ ኢደ ጥበባዊ ስራሓታ ዘተኮረ ይኸውን እዩ። ምክትታልኩም ዕድም ብቐጥታና መደብና ክንሰግር ኢና። ፈለማ ኣዘ መስግነኪ ጓል ሻምበል። ብምቕፃል ኢደ ጥበባዊ ስራሓት ከም ስነ ጥበብ ክንገልፆ ንኽእል ዶ? እወ ምክንያቱ ኢደ ጥበብ ሲ ብዙሕ ብልሓት ዘለዎ ጉዳይ ተበግሶ ክህልወካ ኣለዎ። ናትካ ተበግሶ ክህልዎ ኣሎ። ካልኣይ ነገር ከዓኒ ዋላ እንዳሓለፍካ ከማን መስተውዓል ክትከውን ኣለካ። መስተውዓል እንድሕር ኮንካ ዝኾነ ነገር ኣይትስሕትን ኢኻ። ስለዚ እቲ ስነ ጥበብ ትገዛ ርእሱ በዕሉ ምስ ጀመርካዮ ሲ እንድሕር ሓንሳብ ይምቅረካ እዩ እንዳቐፀለ ሎሚ ፅባሕ ካብ ፅባሕ ድሕሪ ፅባሕ እንዳበልካ ከመይ ገይረ ስርሑ እንዳበልካ ናብ ገፊሕ ተኣሽሙካ ተኣቱ። ስለዚ ሲ ኣነ ዓብ ፅልዋ ተኣሽሙ ኣለዎ እየ ዝብል ከም ስነ ጥበብ ንክንርድኦ ኸ እንታይ እንታይ ክንፈልጥ ግባአና? ምናልባት ሕጂ ነብሶ ከፍ ተማሃራይ ቀደም መምሃራኑ ኢደ ጥበባዊ ስራሕ ንኸዳሉ ናይ ሪክያሞን ናይ ካልእን የበግስኦ ነይረን። ነዚ ዓውዲ እዚ ንክትፈልጥ ግን እንታይ እንታይ ካ ክትፈልጥ ዝግባአካ? መጀመርያ ቀዳምነት ቀዳመይቲ ትዕግስቲ እያ ዘድልየካ። ዓቃል ክትከውን ኣለካ፣ ትዕግስቲ ክህልወካ ኣለዎ፣ መስተውዓል ክትከውን ኣለካ። ክትንዕቕካ ይብልካ ክላ ንእሽተይ ጀሚርካ እውን ዓቕልካ ስለ እንድሕር ፀብብ ኮይንካ ኣብ መፈፀምቲ እውን ኣይተብፅሑን ኢኻ። ስለዚ እዚ ሒዝካ እንድሕር ተበጊስካ ነቲ ዝነበረካ ድርኺት እንዳቐፀለ ምስከደ ኣብ መጨረሻ እውን ኣብ ገፊሕ ኣብ ማስ ሚድያ ናይ ታእሽሙ ናይ ኢንተርነት ገለ ኣቲኻ ሓንጎልካ ተስፋሐሉ ሚድያታት ከማን ባዕልኻ ይስሕበካ እዩ እንዳሰሓበካ እዩ ዝኸይድ። ስለዚ ሕጂ እታ ክትገብር ኣለካ መጀመርያ ዓቕሊ ክህልወካ ኣለዎ። ካልኣይ ነገር ተበግሶ ክህልወካ ኣለዎ። እዚአን እንድሕር ኣለዋ ኣብ ዝኾነ ዘእግመካ ነገር ስል ሓንቲ የላ። ፅቡቅ ፈትሊ እንታይ ምስጢር ኣለዎ? ብፍላይ ምስ መርፍእን ዓለባና ተኣሳሲርካ ተቕርበሉ ሲ ንዓኺ እንታይ ፈጥረልኪ? ኣብ ክትሰርሕዎ ከለኽ ኸ ኣብ ምስ ሕባር ዘለዎ ምስናይ ከመይ ተተኣሳስር እዮ? እወ ፈትሊ ሲ ንሰብ ኣይርድኦን እዩ። ኖርማል ፈትሊ ዝመስሎ ፈትሊ ናይ መኪናን ፈትሊ ናይ ጎልፎን ፍልል ኣለዎ። ሕጂ ንዓይ ብፍላይ ፍሉይ ኣብ ውሽጠይ ፍሉይ ነገር ዝስማዐኒ ኣሎ እቲ ፈትልታት ርኢ ምሰበልኮ ኣብ ውሽጠይ ዝኾነ ባህታ ዝፈጥረለይ ኣሎ ተራ ናይቲ ሕብሪ ከ ኣለዎ። ሕጂ ንክትሰርሖ ሲ ክደጋግሞ ዝደፋፋእካ ሚስጢር ኣብ ውሽጢ ኣለዎ ንዓይ ከምኡ ይስማዓኒ። ዛስዋይ ከዓኒ ዝያዳ ከማን ኣብ ናይ ዓበይቲ እውን ሰርሕ እንደ ግን ኣብ ናይ ቆልዑ ደድህብ እቲ ናይ ቆልዑት ሕብሪ ብጣዕሚ ዝስሕበካ ድሞቆ ኣብ ውሽጢኻ እንታእሽሙ ይስማዓካ። ስለዝኾነ ንክትሰርሖ በቃ ነቲ ኣወዲአ እቲ ኣክገብር ነቲ ክእን ንዓይ ኣብ ውሽጠይ ክገልፆ ዘይክእል ስምዒት ኣለ ውሽጠ ናይ ፈትሊ ነገር መርፍእ ኸ መርፍእ ምስ ዓለባ ከዓ ወ መርፍእ ከዓኒ ሕጂ ይርክም እንዴ ሪካሞታት ሰሪሐ ኣይከም ፈትልን ግን
ኣብ ፈትሊ ደሎን ኣብ ቲሪካመ ዘሎን ፍሉይ ይፈላለዩ እቲ ናተይ ዝምባለ ማለት እዩ ሕጂ ሰርሐ የ ፅቡቅ እዩ ተሰሪሑ ክትሪኦ ተወዲኡ እሱ ውን ዓቕል ዳሓትት እዩ ንባዕሉ እቲ መርፍእን ፈትልን ምክንያቱ ንእሽተይ ተቆፂራት ካብ ዓቕል ካፅቢካ በጥስ ተተብላልካ ኣብቲ ሞያ የለኻን ማለት እዩ ንኩሉ ዓቕሊ ጌርካ ትኣሽ ተጌርካ ግን ካብ ኣና ብኣ ግን ኣነ ካብታ ፈትልን መርፍእን እታ ፈትሊ ብስልክ ትስራሕ ዝያዳ ምስጠኪ ራይ ንግዜ ቅንዕልነትኪ ምልስ ኣቢለ እቲ ትእዋንቲ ዝፀልወኪ ነገራት ነይሩ ዶ መበገስታ ናይ ዝስራሕ ካበይ ዝነቅ መጀመርያ እዚ ተማሃሪት ከለኹ ሻድሻይ ክፍሊ ከለኹ ሽዑ ቀደም ከዓ ንታሽሙ ነይሩ እዩ ኢደ ጥበብ ነይሩ እዩ ኣብ ቤት ትምህርቱ ኢደ ጥበብ ስለ ዝነበረ ኣብኡ ፈቲኻ ፀሊኢኻ ዳርጋ ርብዒ እያ ትኸውንታ ኣበ ጀዲድ ወድና ጓልና ንምሃር ነየና ኢና ቀደም መስመር መስመር ይግበረልካ ብኣ መሰረት ትሰርሕ ካብኡ እንታሽ ንገብር ካብኡ ናብ መተርኣስ ናይ ጣውላ ገለ መለ ንሰርሕ ነየና ወላ እችነቱ እውን ኣብየ ተማሂረ እዛ ሬካሞን እንታሽሙ ካብኡ ግን ኣነ ንሜዳ ስለ ዝወፃኹ እዚ ጎልፎን ስፈን ግን ኣብ ጣዕሚ እየ ተማሂረ እያ ኣብ ቤት ማእሰርቲ እየ ተማሂረ እያ ማለት እንዳረኣኹ ገለ ኮርሳት ኣ ኮርሳት ድወሰድ ኩሉ እዚ ናይ ስፌት ክዳንን ስንጀርን ተመረቀልኩሉ ማለት እዩ ምስ ናይ ምግቢ ሓዊስካ እዚአን ኣብዚ ምስ መፃኹ እየ ኣብ ሰለስተ ቦታ እዩ ድክፋል ሕጂ ሕጂ ግን ኦረዲስ እቲ ናይ ቀደም ተምሃርኮ ኣብ ውሽጠይ ስለ ዝነበረ ክቅፅሎ ኸኢለ ማለት እዩ ኣብ ቤት ማእሰርቲ መስኣተኹ ተማሪኸ ከዓ ቀፂሉ እዩ እወ ናብኡ ክንምለስ ኢና ቅድም ኣብታ ተምሃሪት ኣብ ዝነበርኩሉ እዋን ድሒረን እውን ድሕርና ፅነት ድሕሪ 14-15 ዓመት ተመሊስኪ ረኪብኬን እውን እቲ ትምህርቲ እውን ቀፂልክ ነርክ ሕጂ እቲ መባእታ እቲ መጀመርያ እዋናት ዝተምሃርክዮ ኣበይ ነይሩ እንታይ እንታይ ከፅንዐክ ትፈለም እዋን ከመይ መስለካ እዚ እቲ መጀመርያ ዝተምሃር ኩሉስ ኣብ እንታይ እዩ ትበሃል እዩ ኣብ ኤሌመንተሪ እንዳተምሃርኩ ከለኹ እዩ ኣብኡ ግን ፅቡቅ ዝሰርሕ ነረ ማለት እንዲ ሆቢ ኣይርድአኒኒ ነይሩ ግን ነይርኒ ኣብ ውሽጢ እየ ዝብላኒ ሕጂ ኣብ ባሮንቱ እየ ተማሂረ ባሮንቱ እተን መባእታ ዝበሃላ ሸዓ እታ መርፊድያ እታ ሪካሞድያ እታ እችኖቶ ድያ ኣብኣ ተማሂረ እየ ንመጀመርያ ግዜ ማለት እዩ ካብኣ ሽዑ ጆይን ገይረ ብድሕሪ እየ ሕጂ እንታሽምንታ ክበርኩ መፅያ ነ ማዕበልኪ መፅኺ ኣራይ ናይ ሜዳ ተመክሮ ክንታይ መስል ነይሩ እታ ዝተማርክ ክል ኣጋጣምን ደጋጠመ ክስንክላና ንከ እንታይ ነይሩ እዎ ኣነ ኣብ 77 ንሜዳ ወፂኺ ካብ ከረን ካብኡ 78 መጨረሻ ከዓ እንዳ ብርገ 8 እየ ነረ እንዳ ብርገ 8 ኣብዚ ከባቢ ዓዲ ቆቢና ዓሪድና ነርና እቲ ናይ ምዝላቅ ግዜ ማለት እዩ ኣብኣይ ከዓ ተማሪኸ ኣብ ዓዲ ቆቤ ተማሪኸ ካብኡ ተማሪኸ ከዓ እዚ ሓዝሓዝ ቤት ማእሰርቲ ተኣትየ ማለት እዩ ኣብ ሓዝሓዝ ቤት ማእሰርቲ ሓንቲ ዓመት ተኣሲረ ካብ ኣሽዑኡ ብጡርኖፍ ምሩኻት ፀላእ እውን ርዕድ ስለ ዝነበረ ገና ሕጂ እውን መፅኦም ክወስድዎም እዮም ገለመለ ዝብል ፅንፅንተታት ስለ ዝነበረ ካብኣ ኣልዒሉ ንኣዲስ ኣበባ ኣለም በቃኝ ወሲድና ማለት እዩ ኣብ ኣለም በቃኝ ትምህርተይ ካብ ሻምናይ ክፍሊ ጀነራል ኣብኡ ገይረ ትምህርተይ ቀፂለ እዚ ኢደ ጥበባት ከዓኒ ኣብኡ እንዳረኣኹ ክሰርሕ ጀሚሮም ማለት እዩ ስለዚ ኣብ ቤት ማእሰርቲ ከዓ 10 ዓመት ተኣሲረ ቅድሚ ናፅነት ወፅ ማለት እዩ ቅድሚ ናፅነት ወፅ ሕራይ ኣብዚ ሓዝሓዝ ኣብ ዝነበርክናሉ እዋን ምናልባት ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚ ኣብ ዕላል ታሪካ እውን ንፅሕፈሉ ዝነበርና ግዜኽን ኣብ ቁም ነገር ንክውዕል ፃዕርታት ግበር ነይሩ ኣብ ውሽጡ እውን እትረኽቦ ነገራት ጌርካ ሓንጎልካ ናይ ምዝናይ መደባት እውን ነይሩ እዩ እስከብቲ እዋን እቲ ምናልባት ስፈ ኣብኡ ከም ጀመርክ ይፈልጥ ግን ናውቲ ይነበረን እንታይ እንታይ ትጥቀማ ነርክ እወ ሕጂ እቲ መጀመርያ ተማሪኽና መስኣተና ኣብ ትሕቲ ፀላእስ ፅቡቅ ኣይፅበይንኻ ፅቡቅ ስለደይ ፅበ ግን ምድካ ኣለናስ ንክንንብር ክንብል ዝበዝሕ ስድሪኡ ክፈልጥ ዝደሊ ካባና ኣይነበረን ግን ብገለገለ ሰሚዑ መፀታ እዩ ስድራ ቤት ሕጂ ግን ንሕና ኣብኡ ብጡር ንፋት ኢና ማለት ፀላኢ ሓንሳብ ኣብቲ ኣብ ወስደና ካብ ኣልዕል ኣቢሉ ከዓ ይውድብ ኣለዋ ተባሂሉ ከዓ ይዝርጋሓና ይእክበና ዝገብረና ይጨንቆ ነይሩ
نحنا قن على ما سلزنا برا النار تسي نفسه كف سب تاع عم دار لو خط يخلي هذا بلد دخل نبرت تقتل ده يدخل زن نبرت كع أو جاني سوف سايك لنا نير والحين تنقر قن هبانو مبالون قرب بخبدنا سلزنا نبرة فتلين دحرى هي بنانس نقنا خاني لخال قبل نسكفني هجي مرفق هي بناني فتل هي بناني لخال قن كابي وسط تمو خسر دهونا كأو مشيتة نايمي جم مريا سفة نشتي ملو عرص سفة نشتي دارقا اقر اللوان برسة تتاقير يعني مي جم مريا سلوز خوني كابا قيفت نحنتي قباري سنة وزن برت نعايا خمان هي بناني مي جم مريا سلوز من اني راو هانا دولوح اسكب زعبا هانا حجي بزوح تعش مولا زيادة مسمحويتي انا تعش مولا يرني محويت نهانا قن نايتافت لزهبتني نمحويت قن كم تزد كقبر الله سعيك ألكون برح محويت طبق على تقبلتني سنكل بحرية وسنكل نازل لوا بس أيتيا أو يعطني حتى الناس صح سأتقبلها هنا حدي تا مصفى خواجن نايتا فصل زهادتني أزايدة يعني هالنمبر هالناس قف حجي كمان أي رقم قوة ني محويت جن رخيبية أبكر بابي جزاو تأذر لهمان كحلف كله عبايك رأيان ده ولكن زغوالي كمان حزيا زخيد تحقوس يا خمان تبو ابتو انتي حجي استفال علي صراح نيريو اوشت او دابل تات نيرو بعبي يدمات ما بتخبابي زنغورو ارتراين هونو قال ودباتون قال ابركتو نيرو مي سدراخ موت خلو سي انتي كمال قلك تحت يوم نيركتو انتي أبت ساعات سي زقبر لي زقبر لي تبلو نقرين لا مخنياتو نحنا أبت حتى تقلق سلزنا برنا مع عس رشنا لنا هنا نفلتنا إتو سدرا هون كمت أنا يندلنينا مخنياتو سي حجري إنا تبح نقو صورنا هنا تسدرا بيت زخافة أسلز خوني دارقا قل إنسي سدرا إنكما نفلتنا أو خم دلوا وهي وحدة سباتنا تفلتنا دموتنا حجي أبغى أجن بحبره هنا براينا نور بحنساب تتقرني فينا أخيبانا أنا كايد نقفيت أنا بسنا نقفيت أنا كايد كل سرع خمتنا يميدا لك على كايد أنا نخيت جيجات تطلو يقرم ما نبرانا ون تاد نبلع بقى بحنساب أنا اللي حمت إني نقول هنا كده أنا متيني تحنت بتأتي كده أنت زي لا لا كم تانا يميدا لك كم أجرنا هنا من نبرنا أفتوش تون صفت نيرنا أنا حفاشود بحنا هنا كم بعل أسرس أسرس حجي حكيم يعني راه ودبتنا هنا أسلز نبرت زخون نجر إنفورميشن حبريتاتات بقى من قد يد متأنا نيرو بقى زخابنا ها بقى من قد خيط نيرو مالتي سلزي لا يبحق نحنا على ما سلز لنا جن سقاب دلنا أنت خن قبر لنا رحيا وعيلو حديرو قرشنا نالي كن هلو دينا نفرط أنا جري لنا جن سقاب تاد لنا سناي تجبرات نتعلم أنا هاني قولي حد الرأي لما نقدي تسألي مع رخندي بعنا على شكل بالكم زلو غيرنا إن أنا نقص أصنيرنا نبي حق أون أنت مجلتينا ورا من عنا تبو من الوقت كرمنا بعلم بك أني مهدك من الوقت تناي كني أتناي حوي تناي تسجنا ناي تزقت ما كسن كلنا تمهرمتي تنجزي هذا الحلف كنا بحكمنا تاي مسلاني هو إذا سكلنا نعطي حجة ما تأي محرم تنير نديو جن كبير يكون أنا زخولة إتي محرم تنيرو إذا حجة ممركز زخول الله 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 جن حجة أكتش عن جعتن ما تأي سكلنا ناي أبتك تي تجن محرم تسلزنا برني تحكيمي ملوم عندي أزيك أن يوم يوم وعي أو علمنا كاب كابتا أن يوم أنا تحي قارني رشوة أو داتي يوم كلهم مساين نوير نعم سنبل كورس دخلون أنا نحس حساتي شو أبحث حس تقبلهم دي حرص على استيادة درجات حكيمة أنا أتو أو تعيش مس قبل رونس نحكم إنه يوصلونا عيش وصلونا أفتي وش تناتهم كلينيك زلو أو وسيدومني مستي حاوز نبر وتدرون حدا كل تن تباهينا ما نتي مسؤول حكم كاني أحكم كاني ولا حتى نعي أنا أتو أنا بعد على ما إيه كم زد حبق مشترك أي بالليل نقوم باريك نتسأل أيسي عشان كي حنصاف سيد عسد تموت وانت زهولوس عرقهم او اجي قرب ساي سكفتا تاف نيرات ان نعي قال وقتها درس لزخون كو حجيك قرب تاعشم قورونه كو فتونه نيرما قن انا افتا قزيتي اها مصوم سلا دعبخو ام حرين يا صقم ماي نبرن دلا يد زرف استرغوا ما قال سايد لينيني
حجي انت قرب تطرات قبرنا نيرم من جمري انا سلاس نوركو بدحري وند سعبا نيرن دارغا افتان ايش تي شلا تحكير انا ورحينا تعطينا طب ابا علم بقى ان كان زي انا يسنت وبصراحه انت انت نطيف كله مع معرفه اكاديمي نخت الثاني وخنت اي تعرف قبر نير حجي علم بقى ان سكننا تمرتي سرع ابا حس حس تمرتي سرع اي نبرن أعلم بك أمس كنا كنت متسرع نيرو كم مهار دليس مهاريف إذا خالت عرينا إيري تراوي أنا أثنى ورد باتي مخنياتو أتي تسأل أسي تبونات كاي دليني كنت أودنا وربط أهنا يتعرون نيرا قال إترفسي تمرتكم خاصب على الوسط يحلو أي حلو أنت لنا أنت كمالو أنت تسوى أنا خمس أنا بتاعت احتمالي ذاتي تسأل أي وسيدو زي تكمالو نقر كابانا والحانتي يلا زولا رأي أجيرو معت قوس قاسن حان أنت عشان تجيرو تمرتي كمهر كم زلنا نعنا مرو خارج في اللاي تتعير لنا أي حاجة هش تتعير لنا أتينا ببي عمو قاليو جنا هار هو ديفل نيريو قالي خادرنا برو قالت إننا شامنا جنرال أو يجرا مالتش أو نتبنت إيه سقب عسد دخلت أو تما حيرا مالي إذا إذا تبغى كأ أنت سفه نسفي أمو نشطة شيتنا شو عن تين قبره نا وشتي قد لينا زغود لنا كلمتات نمل مغناطس رحيقنا هنا في حين قالن كيلومتر في كاب ايريس رحيقنا هنا تو ودلو حفاش ود بهنا هنا مروخات الله وتبعي سنبت سنبت زلينا مغناط تو ودبنا ون بو منقد دي مل اختطاف متنا سلاز نبري بزكالو متن انت يحبزونا نيرميو نحنا ها نتحاجز رحناتهم دكون دنصب زلنا بعلنا ونفسنا هنكل سلاز لنا نتي سفح جي أبدي أقرب سفية سلذ نبركو أبز حس حس أبا أتت أقومكم تبغ سفيتي خوينا شو معناتي شو نسفي نشأت أنا نشأت كنا نجبر نغفل نما نقصي كفينا تنقذنا حصري جن تنابر على حان سلذ نبرة جن بخمزيع حس شو عت مرهات بحان سمينا نيرنا نعمت بخمزيع هي وهنا نمر رح نيرنا معناتي نحنا هجي أو إيه ولا تقول فون أو إيه زيادة مع بيليا تقول فون ببعينه تقول فون عبيتي إسر رح نيرش شو نحن أشتوس ده قاعد يصير إحنا مهنا تأول رأينا أشتوس ده لأن كان زي قبيع شربة غلفو مش جاكيتو تانيرا دلو قال غير كات سرح سفة خاني قلت سالي دخيت أقل قل دم وبلع كل عين السفة قلت سالي دوست إذا نقصاوين بيت السفة حج بس حين دقد عنا نيرا مع التتانا نيور قد فان مش ده كان دقد كان بمول وما وصل لزنا ورم سنة ساعتين حج قلت سالي نقد عنا نعنا نقد عنا نحن حب منو بابرونا حب عملت أنجرناها نكايت نيرنا مالتي هره ناي دهرنا تنت ناي سنة تبغى زخ خن تاي مثل كسب حجي كندا إكسبيشن أري كله ناي دهرنا تنت زنا برا جوزي أوردي أي تطعم كله مسمى كاب بيت ما أسات مسمى أخ زي تطعم كله نه تحن ندق أي يسرح يخدم أجزئني كله زاد اليوم من ملعلهم حدا حدا جزي خاني كم زين حرس يبقى تحلو أبا قال لي حيث كخام مخارسي إزي دي حاسس سلزغوني إلي كوم سارحي خايت نيري ده حارقن إزي عسن كلنا مسجدات أما تنقن أوريدي مول معتي تجبيت أخو عالقلس عايتو حت قلينا عايتو قبل كونكا سلزي تقبل كو زي ما نتي إيديك قرب دخي ما سلزنا برات تشعو تنايك ألم دقمات كون عتقعي عندنا بركو قال إليه معنتي ده حار صرح جميره بيچنو تغير انا زي دي كان قصا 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 تبو متيا كاو تا سلكي وحجز مويايزي كم معمول لنا مخنياتو انا ابدي تخور مي دبل لون حنت نغير يلن سلازي حنقولي سلازي سنكل خسرح لني اذا مويايزي كم معمول لنا لشعو اكل تشحن عصرتو حدا انت انت ايش معناتي زي سنجر سنجر لمن تمليس كيف حجي كمي مثلك ابادو تشعت ندير نطفني رسرح اب عندها سرح خو خلوه ابتي مونغو سرحي سرحي مسا تصافف كو كل سب مسكدي اساتش عن غزاي ملاله سنه سلا قرب صق من زنبري او يدعو على اوفيس مغربي هي زايده حجي تا ساعات سرحي مسا تصافف كو سرح انت زي بلي يد طببي اب اخوني سرح تي غولفو يچنوتو كل زد لين معناتي دحر انت حساب متيني كم زي لد أمو كوس خلو قلني سنجر حجي يرقد إماكنا جن سنجر أكلني أنا ره كم مهارة لني لأبزات قا بيتي غورلاندا قد خداونتي
أنتي بلا حجي أنا جزية بالليل. سكاب فاروس سكاب ساعات كل تدلسي تحبا برني قصرح. أبدي أخ مهار ولا. طبو وشلو سو كمان مركز خيز كل ما تخس طبو أمبر تبلني يخيد ما فتح تجر فلي. زين زين سرح خين الحين تبلني سكاب ساعات كل ترى ربع قدر لا بسرح. كل ترى ربع قدر مسكونت ودا بلا عاد ولا تا مفتاح تا ترى دار أنا أجر فلا. تخيل أوفيسي قاعد تتقوس لزهنة سرح يقطو. بخمس أحد عامة ما هي مالتي تمر بدي حريو ومبقري نتزل لنا عملي سخا قف حلني لها قد خداونتي سانتا أنا قد استهنا بيت متي أوقات يا مالتي أوها حنتي ساعات تحبي بابي رنانين كل التسعة ساعات يخا راش أوارس يخا تمهر من مستدنا برا نتزقمات حنت ساعة اثنين قو حنت ساعة اثنين مشت لا تمهر كو قلت عامة ما هي قلت عامة ما هي لها تمر رأي حجي اتاناي سينجر قدم حجي ناي مقبي مهيرات نسنا زمرت كل تعمد نعقو اب قمت اتو انا تزحالة في زمبرة يا فقيدات الليمبر فقدتها ما نايكونت مهناتوس مستبي يو قن مستزلة نتقب كم عبل كأسل ازدلو قاني مخام امن قدي اتي او ودي اتي اخا ابسرع ساعتات اوارس كوين قن حانت نمكو حانت مشت داتا مهاركو ودي امالتي كاو مس ودعه زاناي هامادي ايه تحتها ما عدت قلال ناي زما ما أكل شعات أرنيفا مس إن كنت أمبر كيلا ما عدت كاب آ كاب كل تشحن عسى سلستا ما جابي شو منته ما عدت وراح سلستا نمجم مرة مرة يدرى أقول لها حجة تزم بالي أنت كينو بقى أبنا يقول عطر حد هيب حجة مخناتو سلمتها يقاموا قاموا غيرني تناي يقول عطر صريحة قاربه خلوه ولا ولعة ولا عبي كري أخله في الشيخ قبل كله مش هلا كخمزي أو نفس حاجة اللي سمعك كوميدي سمعنا نعي حقص بطعم يعني حقص مهنا هادو كافتا جزي أم جنزة في حيزة كافيلة متخدو إتا أب قص أم در رأي سمايلين فيس تيز الرأي كا قص أم مجلس إن هاي تبوش أم سلز خانه بطعم يعني سحبني ذا سواي حجي حيلي مولو ناب نايك قلعت غدي ولا عقل عي ولا قل عريو أحلفاني بابا نحوي بابا نحفتي زبل ذا سواي حجي تعيش من تقبركو تعيش من تقبر ذا الله مالاتي هرأي توم عينة تتسرح كيوم نالبات تقصها بلي زنوركو زناي فيلو اللو ناي استفال عليه كدان ديزاين تقبر إخي مسؤول تأساسر مس على باون مستاي حبري ويداي مقبار اللو كالقونا اللو تنكندي أنا أخي فلي قبل اخذ الى سرحه انت تاي حجك عند سرحي زي اب غولفوي حيلي مولو غولفوي مغناتو ازي غولفو قدم بطلال ولا حجي اب قالي بوتا هوسبيتال نوح ساعات خات اطوت ولا حكمنا حجي از زور ولا الناس تخيت كله اذا طبيب حجي تخيت حجي او كسرح كله ابزي قفي حصل زكون زكون سبي دريكا قدم كو خمزنيرو قدم كو خمزنيرو عند بلاني ونيرو حجي كنت بقسا قدم سرحان يا كنت كنت بقسا انت دي سرحان نبر كنت مهاره سلازي حجي كعبي امو كل عندك انستيا بزي تاشي تماهيرا قالت رسي تانا جزء ان كمان كشفنا لا لون معناته ندق خاص كاب ابعدا كا خيت كا دغزان زنهنا نج ما عتفل لي يالو هاند كرافت بطعم تاشمي كبري واغا كبري بحنقول كبري بكل نجر كبري عدم خالو ناي ماشين كخون كله دزر كزر زر كله ناي بيد سرح كزر زر كله فلل يالو حيجي خمس لزخوني نفس كف من اسي من اسي حيجي ندا غوس غوس كيزري من قدر غبن ويزن دقاي رينا كمش هو صعبا مخناتو ازس كطف زي بولي طفي نيرو يا برابرو سلازلو حيجي حيلينا وي شوف زي كدان سفيه كان حيلي يقول فايده الله يقول فايده الله اري تاني بيلو خامي لا مزه ناي بيلو خا أبتي تمرتي سل سانتا أنا مهار كله هو أنت عايز قبر أنا هجي أب جزاي صار توصل إذا نبرتني إتن أبتا كلاس كم مهارن دلني تم مهار كم سبعين مالتي كم أيو جزاء أنت هاي جرك متقلني لعير حتى أنت ما مري إنزين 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 قبري أب أقول خش إسكيج كيف كيف قبري بيلي يخير جزاي جزاي مسكوركو أب جزاء أبت أولاي شريعة قال لهم تات فوفي ليه حد رح حد مزي خي ترد عنه زو وقح له ساعات الله حجي يجيره يسرح نتصبح حيتك ما تقوله أورا ديفينيشن ودي عيد خيط حجي تبع على تمرت أكا خفت أكتيفيتي نات كاتا من فرقة حجي كابتن فيلو دسرحة
فيلو زي ناي فرنج انا اسرحي حنتي خا زي ناي قدام دولو كادا دنا مشالو وا كومو حنتون فيلو سريح حجي تن فيلو نا فلالايا فلالايا تسرح فلالايا حجي ابزي ابي سيستر برغتي ابي ابركوتو ناي غرات لي مكناتو دفافياتنا وانا غمي غير خولو ينس تاعش مغيره كنت كل يا اخي مستزلك كنتاسي كنت كل يا اخي والحن صقم يبل كنسخي اصنعي يا اخي قومي ليلهني عفتنا يشرق كواليتيون تحبابيراتنيا معناتو سئلك شرق يتركبن هان فيلو تخون رخيبه قا وغزازي مالتيو متى دبلت المسرات غير سريحه ودي مالتي مش ودعو حجيتي فيلو خمزي خدنا يقدميت كله بناتي تبع بيغري ولا عفتي فيلو لجيبي دولو فيورتا تاع لندن اسو حجي كابتن تيلا قريصيو يعني غازي ايغلن كونكون امتي تانتيلا نيرو بتا ديزاين فيورو تاع قوري صوتي انتي فيوري شعو افتي بيلو ها حليفو كم تغير الجي بيلو نتنا الى على القط كاني بتي قف قفو بعلي بقطين فتلي رغد بللو كم زناي جمات غيري بماكينه رغيصه كم زي زيكزاك كم تمثل غيري شعو بلج لج زبلالو بباليقاس حموشاش دشيت بباليقا غازي ها كن بيلو مول اخت غبرلو ግን ዲሌ ስለዘለኒ ተኮልዒው ጠቢቁ አخر ይስለዘለሁ ግዚ ኤምሲኤ ንዑ ተጣፍቅ ማዓት ግዜ ደስተልካ ንዑ ሙሉ ለይቲ ከጣብቆ ከምዚ እንሲ ጃብጣው ላይ ከተቀሮ ናጣፋ ንቡ መለታ እጂ ይረይፍቲ ቪሎ ሕጂ ከምዚ ነጣ ከቢብ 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 ኮይኑ ጌረ ወዲኤ ካኡ ሽዑ ሃንታ ሰርፕራይዝ ዝበልኳን መምህረይ ያጓንትና ኢዳ ታጓንትና ኢድ ስርሒ በለትንን ግን መጽ ይለ ይደቂሰ ኸለሁ ኩሉ ማሊ እዮ ናይ ቆልዑት ንመንጸገ ሰሪሄ ናይ መሐዙት ሰሪሄ እቲ ዘምቢል መንጠልጠል ከይተረፈ በዓለይ ሰፊየ በዓለይ ጨርቂ እቲ ለኻ ገይረ በዓለይ ሰፊየ ካብኡ ጨርቂ ገይረ ኩሉ ሙሰዋሃ ሃድኮ ሽዑ ቅር ይለኒ እዚኣ ናይ ኢድ ጓንቲ ዳ እንታ ኮይነ ዘይገብራ ኸይ ስለምንታይ ዘይገብራ ኢለ ገይረያ ሰሪሕያ ናይ ብሓቂ ኣሰንቢዳ ሽዑ ምክንያቱ أنت تطبيعتها نعي أي بلد النساء إنسى كم يدك حاسب كده عندك عندك إيش أقول لغتي كل سريع حس قانط على دي سرحان تعز أجمع سكيله هم جاي غير سريع سر فرايز اللي عملتيه بخمسة عن تمرتي أقرب يا عملتيه بدحريوك فيلا أي سرحان خون مخنياتهم أسمارا مول فيلا ترحي مليو نعي دق هو تبو هالراي قال من ألبات إكزيبشن تأربع خن بفلاي مسحد شعمت شو ما تمجابيت اب فيستيفال كا بود مغدي تاربا خن كاو مسرا خن تاجي ملسا غبر ترغبا انت اي ربحو خ مريت اكزيبيشن هاجي ابتي اكزيبيشن بصح نغير خاتمار قدامنات كوميونيكيشن مسبالو واركبات كالاي زما تصكار يتوتاتالو ولا نيشتي قلع ماما خمزي عندي ادا زي خمزي ادا يلو دح بركالو من اسي كاب كلو سب تركبيها مخسبو مخسب اللو اي بلني بزح مخنياتو تزعبي مخسب كن حزب خايف مخنياتو ات حزبي يدليني يلو قباخا خغزو كلو نتي ناتكا فريات ادنيو بزكا الو متن كمان معت حساب زهبكا سب اللو بخمز مسرت حجي اني بزح اتاوتات يبلو كن مخسب سب قالنا قال اي نغر دحرتي اكزيبيشن ون حنا اخيباتات علينا انت اي دوكون غونن الله ابيك تاشم خبر الله ما حنا تاع محبرنا ترارع ما نسي تاشمينا هو مغناتو السخ خمنا ميدا عينتي السخ جيغا غيركي انا ننقق فينا ننقف ننقف غيرنا انا ننقصات مغنات محبرت السايق ايكونن على ما ون سلازلنا نبدحري جي بهم منقدينا نخيد نفس وقف جيجا انت دا غير ولا اب ديسبلاي ون نتنقا عندنا ديسبلاي كم زي 5 جيجا تاتالو كم زي تعرف قامام طا هو ان بيدنا تقامام طا نايت تاش ولا بجيجا وسي فورمو ديك صبق صريحه خلاص سانا قامام طا صبق اي رايني حجي نفس وقف افتي جوجل لي هنا كما وها هايتين علايتن نغس غير مسقليا نزهونه سب اندازرت ريو صبق تاش منلو تبعيلو يخفات مالتي لعلو كله كن ناي حزبنا تاشمي مخسبنا نحنا صبو مسو تاسسر انتو يتقسي نبركي ابزرخب كان من اسيات نهمو درخ زخونه وي صلاو زخونه تحسس بان
خمعبلا تقول ساقو سيخي يغطتها زي بتزور ما قد مالتي بسرعة مرتخة تنتفلت إيم كتمهري كتساقاقر يزفتن كيولور واه أب كل تشحن على ستة أربعة نغمهر ني من دفر أوريد نيري زين نايفيش تلع حمومات أقعد أم همان ناب جزية أوبريشن نت بحتي ببز عزنا برو لجزية وريد أقعد أم هنات كنت سأصل كلاني عند بزحة كاو بهما دايت ودي بتود دابي أنا خاو كيدا كمهر حزنا كايو تكون تاتن دك أنا شيوخهم عينت أجنكم دلوا إن مجمع رجزي شيء تردي أنا هون حجي بزكة على إن متن كن حجزنا لني لزيادة أنا تتابع بعين وعلي مالتي كدك أصايب لني مخناتو ساتن سبحان الله كي تتبعه كله ترفس قلة سريحين كمان شيء تنسخ النبرة زغل على من قدي كلوني هيدي تيني مدرب ناي ساعات هاتي زنا بره درجة قدي فيو نورمال سقيلة مهرة عرفت ده يقوله وانا ده اويد امت كام ساعات هيدي مجمع مرة ثلاثة اربعة من اسين تداليين قال لي انا معراتين قال لي انقم تسيئن الله سلطات انتي لاش ما انا بزي غيرن انتي كاتاترن طويلن كوف قال انك قطعت راس لا زي كلا ابو حمد كوفيلن عند مهرا زين كاع حنقزن على اللي لها بزك على اني اب عراتن داخلكو قال لنا داغوركو حدا حدا زي سقف فرق اللي تخفن بلول ساعات الله افتح تلفزيون دلاتا روم ابو اخوف بالمس انسالون اللون هيك تحنت تمت زي اري اني تحت حجي انت ابن مجمره مجمره مره كن كلهو تعقس تخلو كن الله فتلقى تعقسي اذا حتت جيجا انت حري اخاني ببهري ولا انا بعلي مو لو جول فون حسي ريحيو يزور زور اي اي طبقت دي فوت لا تعدبل فزي اتقبل اي له بخما اي تاش مكره كاو شو كاف زين عسته شومونتي صوري صري ناي بحقي بقانقو خا بطعم يصقمني رني مخناتو قالي انسا هو قالي ان حدارب كاب كله بهيرات يعني كنا ما قالي حجي نقدر ردم طعم نشكرك فتلي حجه اندي فلتا ريان دي فلتا حاتين ريان دي فلتا نت مسر حسلكي قمت الى ندحزا اب اقرن قاقيرن كم قدم سغا قانطا كنت غورو تزلزلو نت سلك ساب اقرن قرقرو غيرن نحازو طعم سلا دشغرن نزو كله تطاوي رغن تاعش مغيرين تحقي سغنا ما قرسا 10 شمون تصويا امريقا يعني تمريقا ديبلوما ان ذا سيرتيفيكيت توهيبا بخمسيا حجي الين مورال هيبين حجي ازيا ابزيا وديغن صباحنا بوهو كي تدرب يا سلكي زي اسلكي اب عدخن حسكنا اتخدا فتلت غزا اتقال لا مهيركني اجما مرا مهيركني اوادا دا مهيركني كل مهيركني قال اترف ندقخن قال سرحالو تخيل كنكا قوبي سرحالو تقال غدوفو ايلي بخمسيا عسات شومون طريات وات انت قال اتكن قال لي ان عدن كيدين قال لي ان مات واحد حما انيرن قال ثلاث نبرا اي تايا شنو عسات شومون طريات أبزس مراها أحد دخلت الله دد لي متانيين هجي تي كنت مهران تكون كها ورقة اللي كاسل زخنة أتقامي كم سب مت قن قن بمت أنا قال ترف نع قال ست ذي قبيع تسرح نع قال تسرح ندابلكو يحق حق زن حد دخلت أقول الله جزا يمتين وعلن تعيش مسبلاني مالتي أو تبو زلك كات أجات هات مكفل كا مهاب موسالي بزغونة أمو أب قد سالي أنتي تحس تخلو كيو نزي زلك توما كروتات أب رئيسي من صبرا بعين تفلي زغلة تحس تات إنه من دلوا كذا حس كيو مدب تعلو هو حجين إحنا كم محبة أرنفات عندنا زي ترى تخيلوس حدا عبي كم قلار عينت كوها بنمو ناي كلها هنا فريات أب حدا ولا خمزة بتحريتون مسرح انتحرالو خمزة ناي أوفيس أوارس وطيقة أفتو تسرح بزي خاني شورو مالو مرأي مالتي هجي كوم عينة بوتا انت رأى رخيب ناس تمرمنا قفيه ولا خن مهرالو نخلق بايدة خمان الله مغنياتون كنا تحلال فوصلة زلنا تينا هنا فلتت أبانا رح اختار فوصلة زي بلو كم محلالة فانت رأى ليوخا بايدة اختار كبالك زا بايدة زي أخا تفقيدات لنا أمو داتا بعابي درجة رئينا ولا حتى قبرنا هون تم دم الكتم أكلت بطرنوف نن نتا مويا حزاسب أفتع قراري أتقرب بدحري ودرلو كم كان قفحت بلا قصاص ترى اللي غا صراحتك حيز كم تسيخا قم أو تاش مسرحها بيتشورم تري بيتقاني صح إذا تبغى كات صرح كم عينت مرفعة لنا
نتمتى تسنيك نقبرك زيادة مرات نبل ولا نبعلنا أنا نبعلي هجي قبل زي ذلخو نيش تعيد فلت بس حيكون كنت فلت ذلخو قم بقفح فليت أتا ما حيرا نتتع شمو وش تقاتي ببلي نولد ولد دم حلاله من قدي زيادة زعرنا عودت كن من تبوق رأي أنا بتبوق على ما دفئي ما كسامر الكند ما تسفى قبر نلومي بس غنزازم كالقزي بصفة حزوالة تمكرو أدهمنا من رحب تسفى قبر دقيمة بسم تخطى تلتنا مسكنك يا غنيلا يا غنيلا يا تانكي وصخم كمان بما دفع بزيت أويعكم نعي نتزلن نتعشمون غقلت ما سبيدي عم المقربين نتفئي ربهم لكم وتعميق أني اللي لك تانكي زي خبركم تخاتلتنا مسنا طببنيا ايده طببنيا يرجع عالم تصقا يقول شامبل زكاني على البزن زازم كملوا مخلط تحستون رغبينا كسب شعو بروك